Dalil bicha ko munga na hasil kare re. Si di. Kom da para ja pal mal da para. Tige. De na de ka na mai. Sta so was nu wasim de na. Laka da shahadat aw da re fauj da jazba aw da mulk da para da dan da war ko lu kurban aw da jazba. Sta so pa da ke. Ste da da mulk ste. Tige. استاد مخ کی میرا دی جس تا دا وڑو کے نہ تے کم نے دل وی شن دیم وارے پل مل کے پار رن قربان مل پار رن قربانو کوشش کر کون جے عمل کی نہ من بم ٹھیک ہو تا سو کوئی لگا وقت را ہے نو دا ٹھیک ہو تا سو دی ملک دی نو جوانان دا پار دی دی پار تا سو پیغام یہ یا کو دا سی سو خ خبر پیغام خدا سے منگا دے نو جوانان پار دلتا پر مشرف را چی پشتاب چوکلو مجھے خلق تو بدمان داسی اور شیخ کو واڑی چھوڑا سرمائے استاد بچانے پیار والا تان مجھے خلق کا کرایہ رکھا چکے مجھے لڑکا کی کیڈر کالج نہیں ٹھیک ہے بس میں بس آپ کا خاص نہیں کہہ دیا تھا خاص ہمارا تو دستا بچان کو کرایہ رکھا ٹیپ کانگریس ہے بانے دن تلو لیا تھران پوچھ سات تھران چوارا دی مشرف سردہ چنا کو لکھ ماتا چنا کو مولا در پر پوچھ سردہ سات ٹھیک ہے اس اس میں لیک کیڑے کالے جوڑی تا سو بکتے لیے پاو جی من کتنے بلکل اگی پنو میو کیڑے کالے جم جوڑی دا میو دیر علویا خبر زمون دا لیکی دا خلق دا پارا استاد دا زویر شیر خان شہید دا دی ملک دا پارے اور دیر علویا دا غکر دا کار نامست سر انجام دیا ہے ٹھیک ہے اگر مونگا غور جیسا مونگ دا ٹول دا دی ملک دا نو جوانان دی ٹول کے دا سے دا شہادت جذبہ پیدا ہے او دیم دا سے دا دی خپل دا دی ملک دا دی دفاع دا پارا دا دی خپل چستا تو سنگ ارادی دی مونگا غور جیسا دی ٹول دا سے ارادی انفرادی پا دے اجتماعی دا دی دا غور دی ٹھیک ہے جیسا سو دیر دیر مانا دا تا سو مونگ دا ٹائم راکو دیم مونگ سو دیر دا رہے تا سو ہر پلان لگے خدا ہے شیر خان کا شانتی نیک اور باسعادت زوے ور خدا سے اولاد دے اور اچھا اگر پل مور پلان نم روشن کی اور دل کی ٹھیک ہے میرا وہی ایڈیا ہوتا ہے فوج میں بہت سے نوجوان ریکروٹ ہوتے ہیں اور سلیکٹ ہوتے ہیں آئی سی ایس بی کو جوائن کرتے ہیں لیکن کرنل شیر خان شہید انہوں نے ایک نام پیدا کیا ہے جس طرح آپ یہ دیکھ رہے ہیں پیچھے میرے پیچھے ایک تصویر لگی ہے یہ قوم کے اس ثبوت کی تصویر ہے کہ جس نے اس ملک کے لیے بہت کچھ کیا بہت نام کمایا اپنے علاقے کے لوگوں کے لیے اپنے علاقے کا ہر بچہ ہر فرد اس پہ فخر کرتا ہے اور آج بھی کرنل شیر خان کا نام انہیں گلیوں میں زندہ ہے میرے ساتھ آپ دیکھ سکتے ہیں کرنل شیر خان کا چھوٹا بھتیجا بیٹھا ہوا ہے تو ان کے جذبات اور ان کے خیالات اور ان کی باتوں سے بھی یہی لگتا ہے کہ ان میں بھی اس ملک کے لیے کچھ کر دکھانے کا جذبہ ہے ان سے بھی اگر بات کو تو لوگ نہیں کہہ رہے تھے کہ میں بڑا ہوں کہ اپنے چچا کی طرح شہادت کے جذبے سے سرشار ہوں اور ملک کی حفاظت کو اس کے لیے کچھ کر کے دکھاؤں Captain Sher Khan was awarded Pakistan's highest gallantry award, the Nishan-e-Heder, on the recommendation of his Indian adversaries. His extended family in tribal Waziristan is grateful. Allah ka shukar hai ki hamara dushman bhi koi buzdil dushman nahi hai. Agar log kahe ki India buzdil hai, main nahi kahunga nahi. Kyunki usne elaniya keh diya ki Karnal Sher hero hai. Captain Khan had led an assault to recapture Tiger Hill soon after Indian troops had taken it. Die.
इस गांव का पहला पुराना नाम नवा खड़ी था, अब ये गांव कर्नल शेर खान के नाम से मंसूब है और कर्नल शेर खान के नाम से जाना जाता है। ये अब हम कर्नल शेर खान के मजार में हैं और ये आम सा गांव था, लेकिन अब कर्नल शेर खान की बदौलत और उनके कारनामे की बदौलत यहां पर कैडेट कॉलेज भी बने और उनके मजार और उसको उनकी बहादुरी की वजह से इस गाँव पूरे गाँव को उनके नाम से मंसूब कर दिया। की हवा